يار ڪيو ٿم اهڙو ڪراچي هوش ٿي ويو آ گم. مان ٿو چوان مون سان سنڌي ڳالهاء چئي ٿو اردو ۾ بولو تم. مان ٿو چوان مون سان سنڌي ڳالهاء چئي ٿو اردو ۾ بولو. اٽو وٺ چان، ڀاڄي وٺ چان، گيهه وٺ چان، پتي وٺ چان، هر شيء وٺ چان، توهان ڇا ڪيو آ؟ مان ڪلهه لوڻ جي ٿيلهي وٺي آيو. يار اختيار اداس بيٺو آهين آخر ڳالهه ڇا آهي؟ موبائل ڪڍي ويو بشني جنهن ۾ فوٽو دلبر جو نمبر به سيو هو ان ۾ هاڻي ساهه وڃي ٿو منهنجو. باقي توهان چئو ٿا مون کي سائين نالي ٺهرائي ڏنئي، اسان کي روٽ ڏنئي، مون واري ڇوري کي پٽي والي ڏنئي. انهن جا ٿورا ياد اٿو، پڻهين جو نڪاح ڪنهن پڙهيو هو؟ محمد ٽڪي جو کوڙو ته ٻڌاء. جي سڌي ٿو وڃان، ايڪ تيتا تيتا، ٻه تيتا ڇهه، ٽي تيتا نو، چار تيتا 12، پنج تيتا 18، ڇهه تيتا 21، ست تيتا 24، اٺ تيتا 27. گهمايا ڀلا جي ڀاء آهين تون ته ڀلا مزلو وٺ پيو. بس تون اچجان ٻين کي ڇڏ تون. نه نه ٻه ڄڻي ٻيون ڀلي سڌ ڪونهي ڀلي ٻيا به وٺي آ نه تون ٻه. نه نه مان کي وري مان گهڻو آهيان هڪڙو بس. سڌ ڪونهي ڇا ايڏا ڄرڪا کاڌا اٿئي ڇا. اڙي يار ڇا ٿو سوچين؟ مان اهو ٿو سوچان. مان ڪجهه به سوچان تنهنجو ڇا وڃي؟ پيا توسان قسم آ خدا جو او دل لڳي ويا توسان قسم آ خدا جو قسم آ خدا جو او مران ٿي جدا جوڙي قسم آ. هاڻي ته سائين مان هن جلوس ڪڍيو آ مٿا اگهاڙا اسلام آباد ميرا جسم ميري مرضي صدقي وڃان چي گمڙي ميرا جسم ميري مرضي. هي بي وفا ٿي بڻيادي بي وفا آهن انهن کي دل نه ڏجين. پر مون کي پوء خبر پئي. ڏسين ڇا پيو چئيس. او جهڙا ڪانگ تهڙا ٻچا مون سان وعدا ڪيئي ڪچا ته. گهمايا ڀلا جي ڀاء آهين تون ته ڀلا مزلو وٺ پيو. بس تون اچجان ٻين کي ڇڏ تون. نه نه ٻه ڄڻي ٻيون ڀلي سڌ ڪونهي ڀلي ٻيا به وٺي آ نه تون ٻه. نه نه مان کي وري مان گهڻو آهيان هڪڙو بس. سڌ ڪونهي ڇا ايڏا ڄرڪا کاڌا اٿئي ڇا. هيڏي ٻڌ، تو ڪڏهن مشي کاڌي آ؟ اڙي ڀاء ڪير کائي، ڪنڊا هوندا آهن ان ۾. اڙي صفا چريو آن، چپل پائي پوء کائيندو ڪر. بصر ٻٽالو، بصر ٻٽالو. ڀائو توهان وٽ ته مٺا بسڪوٽ آهن پوء توهان بصر ٻٽالو ڇو ٿا چئو؟ ڀائو آهستي آن چئو نه ته مکيون اچي اينديون. يار توکي خبر آ اسان جي ڳوٺ جو وڏيرو ڪوما ۾ هليو ويو. اهي ته وڏا ماڻهو آهن ڪاڏي به وڃي ٿا سگهن اسان غريب. ڀائو هي ڪهڙا چانور ڏنا ٿي هن ۾ ته ڪيڙا ٿا نڪرن. ڀائو اها ته نصيب جي ڳالهه آ، ڪڏهن ڪار به نڪري ٿي سگهي. اهن ته پوء ٻه ڪلو ٻيا به ڏي. اڙي هيڏي، تو پنهنجي مڱڻي ڇو ٽوڙي ڇڏي؟ يار هن جو ته ڪو عاشق ئي نه هو. پوء اها ته ڀلي ڳالهه آ نه. تون اهو ته سوچ، جيڪا ڪنهن جي نه ٿي سگهي اها منهنجي ڪيئن ٿئي ها؟